किताब लिखंदा त चलहिं जो सामो निकाह पुछ आयो त हजरत इमाम अली अकबर सरकार हक न करा किताब लिखंदा त वो निकाह पुछ डलाई फरी हक न फरमाई امام علی اکبر سرکار بھی وہ مانو وٹھن لگا امام علی اکبر سرکار بھی بڑا دلیر ہویا جے جسم میں حسینی خون ہو جے تا سر قربان کرے سکے تو ہٹن وارا جان نہ ہوا ہی جو اگتے ہلیا تا حضرت امام علی اکبر سرکار وری تلوار کے للکارے پانا فرمایا تا خبردار گل ہندے نہ تو مقابلہ کر دو سائیں خبردار اے نہ وری اگتے تھا حضرت امام علی اکبر سرکار اگتے تھا وہ بھی قدم اگتے ودھائندو آیو سائن سرکار بھی اگتے ودھندا رہیا کتاب لکھتا تا چلے آمو سامو آیا تا حضرت سرکار ہی میاں کو تلوار کٹ بس ہی تلوار کٹ اور نکاح پوش جو نکاح بلا کتاب لکھتا ہی جو نکاح بلا تھا تا امام علی اکبر ڈٹھو تو کو مرد نہ ہے ڈٹھی تا اما سچی کا تو نبی اما سچی کا تم کے لسی جی اما تم بھی ہلی آئی آئی بٹے ڈیارا تھی رانا سچی تکے سنبھال ہی کا نہ گیا کتاب لکھن بھائی امام علی اکبر سرکار کے لسی اما جی جل بھاکر باتو بچا تا چا سجا آیا آیا ماں اما سچی خاتون بھی کافی صدق آیا تھا تو سبحان ہتے حسین شہید تھن وارو تمام کو آئے حسین کے دلا سے جڑ وارو آئے کو حسین کے ٹیک جڑ وارو آئے کو کربلا کے صاف کرن وارو آئے کو صاف کرن آیا کتاب لکھتا اما سچی خاتون نہیں فرمایا پپر علی اکبر مکھے کی بھی سد سد نو ماں اما سچی خاتون پانجے پاک تطیر جے چادر لات لاہے کرے کربلا دے میدان میں کتاب لکھا تھا تا اما سچی خاتون تھی فرمائے ماں بہار بہار تو سبحان جو جو بچہ ڈاڈا نٹھا تھی نا جے کرے تو اسا جو کوند کوسی ہو ہا تو ان کے تے ایک جنا بھرا بھی ہوتا نہ دلا سے جنا بھرا بھی ہوتا کھانا بھرا بھی ہوتا اکیل ہو سہی نا کتاب لکھا تھا حضرت امام علی اکبر سرکار کتاب لکھا تھا اما اتے بھی رگ ماں با جی باپ حسین کے بتا پٹر جے کرے حسین کے بتائی دے تو حسین پاک مکھے دسی نہ سکن ماں اما سچی خاتون آئی ان کے کرے آیا تو سبحانے ہتے کربلا جے میدان میں حسین قربان تھی تو ہو نے دستا جو نانو رسول اللہ آپے کو سر جا پیالا بھری بیٹھا کتاب لکھن تھا وہ نہڑو تھو اللہ اکبر چڑے شمر سینے تے چڑھی آیا پان حقل فرمائے شمر خبرکار ماں حسین آیا اج مجھے سینے تا اللہ حسین پاک کتاب لکھن دا یہ سر سجدے میں رکھا اللہ اکبر جو آواز آیا حسین پاک جو سر سجدے میں رکھا شدید دھکا جو کھڑی تلوار کٹائی سر مبارک دھڑکا جو تاتی گا کتاب لکھن تھا مکھے لفظ جانتے حیات ہو جائے ان پلی تچھا کہ حسین پاک جی زلفن کھا ورتائی کتاب لکھا تھا زلفن کھا وٹھا او ہی کھڑی کرے او سینے تے حسین پاک جو جکو سر مبارک ہو نیزے تے اچھی رکھے جنہیں نیزے تے رکھی کرے او نیزے کی متھے کھڑی متھے کھڑی او ہی آواز ہو تو نے تو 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 کوفے وارا اج یزید کھڑے ویو حسین ہارائے ویو یزید کھڑے ویو حسین ہارائے ویو اللہ جی ساتھ جو قسمہ حسین پاک دے اتے چلا لائے حسین پاک کتاب لکھن دا جڑے امام حسین پاک جو سر مبارک کھڑی بجا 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 تو ان ملائی کو نہ ہوا یزید نے تو لو وجائے تو لو
जो वजायो तो मानो तोल ते छापी तो शोर थी तो वो इन मो साबित थियो तो हुसैनी तोल न वजाई ता यजीद तोल वजाई ता के वरी हजरत इमाम हुसैन जे कम ने तोल वजायो अरे पुत जो पी फोर्ट तो दे दुआ दुआ कने पड़े ते तोल वजाया ता या ता या ता या ता या ता या जो हुसैन ते तोल तो वजाई हुसैन पाक हुसैन पाक शरीयत तो شدید تو تھل وجان ہو شدید غیر شرعی کم کدو ہو تو شدید بے نمازی ہو شدید بے حیا ہو شدید بے شرم ہو یہ رنڈیو ہو تے شدید وٹو رنڈو ہو شدید وٹویا تولویا شدید وٹویا حسین وٹویو حسین وٹن لا جو قران اللہ دی نماز ہو حسین غیر شرعی کم کدو کتاب لکھندا حضرت امام حسین پاک جو سر مبارک کھئی جو ونن پیا لاؤ ڈبارا تھور لاؤ ڈکی ودا یار اللہ سے ودا ہی توجہ جائے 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 کتاب لکھندا تہی جو قافلو اہل بیت جو ہلو ہلو بی بی پاکن کے بھی گھوڑن تے ویہاریو تو ہلو ہانے قافلے کے روا دو کھیو تمشتے علاقے میں ہلندا سی کتاب لکھندا یہ قافلو ورتیو پیا ونجو وٹھیو ہا جنے جو اگتے تھا اللہ اکبر کتاب لکھندا تھوڑو انیا کافی ٹائم اگتے تھا تے ہنن جو اگتے تھن او ہکڑی مائی صاحب پوڑیا پیر سندا ان کوفے دے شہر میں کافی حصہ نکری چکا تے ہکڑی مائی صاحب ٹوڑ تھی آئی او قافلے وارو پیو قافلے وارو پیو قافلے وارو نے تو چھا گالا چھا گالا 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 اچھی کرے اوہ مائی صاحب آکے ہو ابا ہی دے بدو تا ہمیں کو حکیم آئے اوہ ابا کافلے وارو تا ہمیں کو حکیم آئے تو انہوں نے شزید پلیت نہیں کرنے دے دے سی تو بنا اوز باللہ لفظ چاہت دے حیاتو اچھے تھٹھول اچھے نیت سا بدنیت سا حضرت امام زین العابدین ہو بھی بیمار کتاب لکھانتا تھا ان بیمار کے ہتھن میں ہتھ کڑیو لگل ہوئیو پیرن میں پیل کڑیو لگل ہوئیو جنہ جو ان قیدی کئیو ہیا ورتیو پیا ونیا حضرت امام زین العابدین اشارو کئیو تا ایو امام زین العابدین وڈو آدھے امام ان مائی صاحب چھو تا یہ حکیم موسی ہلدا تا انہن چھو ان جی فیس تھیندی جو جو دنیا جا طالب ہوا نا پیسہ دنیا جا لالچی ہوا ان جی فیس تھیندی وے مارو سے نلاوتی نہ تھے وٹی وٹی اسا قافلے تے پیارے کتاب لکھن تا 20000 دینار ورتا ان قافلے کے اوتے پیاریو تھو حضرت امام حسین العابدین سائیں گھوڑے کھا لتا بن جنن حضرت امام حسین العابدین کے وتو پر ہتن میں ہتھ کڑیو پیرن میں پیل کڑیو ان مائی صاحب چے ابا مجھو بچو ڈاٹو ضعیفا تمام سیریس ا تو وڈو حکیم ا مہربانی کرے ہلی مجھے بچے جی دوا کر جترا سبان سا پیسہ چوندے تو کے چھولیو پھرے پھرے حضرت امام حسین العابدین نہارے کرے فا فرمائسا اما اسا پیسن وٹھن وارا نایو امام حسین العابدین کتاب لکھندا ان قیدی جے حالت میں شزید جے قید میں 500 نفل پڑھندو ہو 500 کھڑا تھورو وڈی آواز انیا وڈی آواز امام حسین العابدین سرکار ان شزید جے قید میں مائی صاحب ہی ورتی تھی ونی کتاب لکھاندا تہ دروازے تے جو پہتا ننڈڑا بھجتا آیا اما او اما ہکیرو ہکیرو اما ہی حکیمہ
वठी आया तो फलाणे छोकरे जी तबियत सही ना है ना इन जे करे हकीम के वठी आई आया तमन मुझे बच्चे जी दवा करे चमा बस हाने हकीम के मोटा वो बच्चो बेचारो फौत थे इन जहन्नम लाडणो पड़े तो किताब लिखा था हुआ माई साहबा अगते थी हजरत इमाम ज़ैनुल आबिदीन के जी सरकार बस अवा हाने मोटण फरमाए असा जो बच्चो फौत थी गयो بس کتاب لکھا تھا امام سے نلاو دینی ہے نہار اما اسا اوہی حکیمت ہو رہی ہے اسا اوہی حکیمت ہو رہی ہے جو ہو دے دس یزیدی اسا تے ڈوکے رہی ہے اور پلیت اسا تے ڈوکے رہی ہے پوچھے کرے تو حکیم وٹی اچھے ہاں چھے کرے فوت تھی ونی ہاں تو اوہ حکیم موتی ہاں اسا انہوں نے حکیمان میں دھو رہی آئے ہاں چھے کرے فوت تھی ویو آہ تو انہوں نے مریضن کی دبا یہ عام حکیم بھی کتا ہاں پر میت کی دبا اسا محبوب جا بچا بھی کرے سکتا کتاب لکھن تا حضرت امام زین العابدین سرکار جو آیا اچھی چادر متا لگی پئی کتاب لکھن تا وہ ہمرا شخص فوت تھی ویو حضرت امام زین العابدین سرکار ہی جو چہرے تو پردو جو لاتو سا فوت تھی چکو چے اما ہانے ہتھ ماتھو کھڑا آمین تا چاہو تاکہ خبرہ تا اسا محبوب جے بچن جی دعا رد نتی دیا کتاب لکھا تھا امام زین العابدین سرکار ہی ہتھ کھڑن بس ہی ہتھ کھڑی عرض کہی تا پتر یو مجا مالک حضرت امام زین العابدین جا ہی ہتھ تھئی ہتھن میں ہتھ کھڑیو تھئی بیلن میں پیر کھڑیو بیرن میں بیل کھڑیو ہیں ہو شدید کھلی رہا اج حسین پاک جے بچے جا ہتھ مجا کھانی نہ رہا حضرت امام علی اکبر سرکار کسی امام زین العابدین ہتھ کھڑیا جو بس کلمہ بھری آئی تو نا امڑ کھڑی ہاتھ ماں تو سا بچا ساتھ کلمہ ہی نا بھریوا تو کلمہ کیا تو بھرے ماں ماں فوت دی بھی ہو سا ماں چاہنا مجھے ترے میں حلیو بھی ہو سا اٹھے ہکڑو جوان آئیو سوڑی صورت سا جکے ہتھن میں ہتھا کڑیو بیرن میں بیل کڑیو انہ جو کلمہ بھر ماں محبوب جو بچو پہنچے چکو آیا ہڑے جانبی نایو نبوت ان کے گھر کی ہے عدالت ان کے گھر کی ہے شہنشاہی ان کے گھر کی ہے شہادت ان کے گھر کی ہے او مسلمانوں گناہ کارو نہ گھبراؤ عدالت ان کے گھر کی ہے بخشوا لینا عادت ان کے گھر کی ہے وما علینا الا البلاغ المبین اللہ تعالیٰ تا جو بدھن مجھو بدھن قبول فرمائے جیسے مرشد کریم اچن ان قریب پوجن وارا ہاں ایکڑو ہتھ ودی تماں کے عرض کیا تو محبوب جے بچن جو منیندا سبحان اللہ جے کو نہ منے ہتھ متھے کرے جے کو نہ منے وہ ہتھ متھے ہاں
اج تما بھی چوندا ہوندو تو اللہ کرے محبوب جي بچن جو صدقو اسا گندن کي معافي ملي يا نيت رکھن آيا هو گل آيو وڏي آواز او جي ڪري سمجهو تا اسا سان هي جوان راضي ٿين تا جو محبوب جي بچن سان اٿي بي نا تي صفه بدو مون نماز پڙهي آيو آهيان بو سائیں سوري لما چا کي چون ٿا تا نماز پڙهائي نماز بو بس اڃا نماز پڙهندا سي تا بس فورن مرشد کريم بي پهچي چڪا هل بس ان جو فورن خطاب تھی تو ان کا بعد میں دعا خیر تھی اتنے ہی صرف بدو صرف بدو